بندہ شادی تے آوے تے ول تصویراں، ویڈیو تے نیندر سلام نہ ݙیوے تاں اے تھی نہیں سڳدا۔ تاں ہݨ ٹائم آ چکے ایں ٹائم نیندر دا، اور چیک کرینے ہیں کہ جیڑھے سارے کپتان ہن، ماشاءاللہ شاہ جمال دا ناں روشن کیتی کھڑن، او ایں ٹائم کتنا کتنا جیب وچوں کڈھدے پن۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید کریں تہاݙے ݙیکھݨ تمام دوست احباب ٹھیک ہوسو، اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہے، آباد رہے۔ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ثاقب ولاگر۔ ݙیکھݨ والا تمام دوستاں کنے چھوٹی جی ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ ایں ٹائم ݙیکھ سڳدے ہو میں پہلی دفعہ تیار سوٹڈ بوٹڈ تھیا کھڑاں۔ پہلے تساں ماشاءاللہ پڑھو چا، کیونکہ میرے کوں نظر جلدی لڳدی۔ عمیر بھائی تھوڑا جیہا کیمرہ پکڑ کے میری فل مکمل لک تاں چیک کرواؤ چا ہک دفعہ۔ ہائے ہائے ہائے، تھوڑا میرے کوں ہتھ ہی نہیں پاوݨ ݙیو۔ ہݨ چیک کرو کہ تہاݙا بھائی ثاقب ولاگر کیویں لڳدا کھڑے۔ الحمدللہ زبردست لڳدے کھڑے۔ ہاں، تاں سر ہوریں کنے آئے کھڑے ہیں۔ السلام علیکم سر جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سر جی؟ ٹھیک۔ ماشاءاللہ سر ہوری وی تیار شیار تھئے کھڑن۔ تے ایں ٹائم سدھا ڄلدے پئے ہیں شادی تے۔ بھائی استاد ہوریں دی لک چیک کرو بھائی۔ میرے کنے تاں زیادہ استاد ہوری خوبصورت تے پیارے پیارے لڳدے کھڑن یار۔ کمنٹ ہے تساں ماشاءاللہ پڑھو چا، کیونکہ ساکوں ݙوہیں کوں جلدی نظر لڳ ویندی ہے۔ ایویں ہے ڳالھ کیا ہے نا؟ کیونکہ اڄ کل نا تھوڑے شریک بچدے نہیں سے، ہاں، ایویں ڳالھ ہے۔ بچدے نہیں سے تے ساکوں عوام بچیندی وی نہیں۔ اچھا، ایں ٹائم کݙے ڄلدے پئے ہیں سر جی؟ ایں ٹائم سئیں شادی تے ڄلدے پئے ہیں، کلر والی تے۔ کلر والی شادی تے۔ جی ہاں۔ شادی دا ماحول۔ یار ہے، ماحول ہے، ماحول ہے انشاءاللہ۔ ساݙا ہک یار ہے توقیر خان چانڈیا۔ جی ہاں۔ اوندی شادی تے ویندے پئے ہیں اساں۔ اوندی شادی تے ڄلدے پئے ہیں۔ انشاءاللہ تہاکوں ماحول ہی ݙکھیسوں۔ جی ہاں۔ چساں چویسوں۔ چساں چویسوں۔ جی ہاں۔ اور گھوٹ ہی ݙو ہن، سرپرائز ہے۔ گھوٹ ہی ݙو ہن۔ ہاں، سرپرائز تے اے، مین سرپرائز۔ ول اوندا بھرا۔ ہاں، انہیں نال ملویسوں، ماحول ہی ݙکھیسوں، دعوت ولیمہ، جیڑھا ماحول شول ہوسی۔ روٹی شوٹی کھاسوں۔ ہائے ہائے۔ ویندے اساں تاں پئے ہیں۔ نیندر ہی بھریسوں۔ ہاں۔ نیندر دے۔ او نیندر کنے بغیر والا اندروں ہی کہنا پئے ہونے۔ بجا چھوڑے نا۔ چلو ٹھیک ہے، ٹائم ویسٹ نہیں سے کریندے کیونکہ 12 بجے دا آکھیا ہویا ہے۔ جلدی جلدی موٹر سائیکل سر ہوریں سٹارٹ کریندے پئے تے ڄلدے پئے ہیں سدھا۔ ساݙے نال عمیر بھائی وی ہن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت بھی ٹھیک ہے؟ تیاری کیتی کھڑے وے؟ ٻہو، ٻہو، ڄلوں ول۔ بھائی، باقی اتھائیں کر پہنچ تے ماحول شول تہاکوں ݙکھیندے ڄلسوں رستے اچ کیا کیا تھیندا پئے، پہنچ تے ول تہاکوں ملدے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ شفقت بھائی ہوراں دے دوست احباب اے ٻیٹھے ہن، انہاں کوں ملدے پن، مل کے اتھوں کے 2 منٹ گپ شپ لا کے ول نکلدے ہیں سدھا۔ Welcome back ناظرین، ماشاءاللہ شفقت بھائی ہوری، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ انہاں کوں وی گھن کے ویسن، کیونکہ اڄ ماشاءاللہ جیندی شادی ہے نا، او ہی ٻہوں وݙا اپݨے دور وچ ٻہوں وݙا بولر ہے، ہے نا سر جی؟ تساں تاں ول اے ݙو لیجنڈ ٻیٹھن کرکٹ دے، لیکن او تریجھا مس ہے جیندی شادی ہے۔ تاں ول سارے جیڑھے وی انہاں دے دوست احباب ہن، سارے اتھے کٹھے تھیسن تے ول سارے ویسن انہاں دی شادی تے، ولیمے تے، ولیمے تے پہنچ تے ول تہاکوں ملسوں۔ Welcome back, پہنچ چکے ہیں پنڈال دے بالکل نزدیک۔ ݙکھاؤں تہاکوں پنڈال، 1، 2، 3، چیک کرو پنڈال۔ اوئے، اے تاں چاچا اڳوں آ ڳئے یار۔ سوری، سوری، میں پنڈال وچ ویندا پیام تاں اڳوں سر ہوری۔ چاچو جی ہوری اڳوں سامݨے آ چکے ہیں تاں اساں ول السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ایویں نا؟ شہزاد بھائی بہت اچھے بندہ ہے۔ او، میں نا تہاکوں بعد تے ویڈیو ݙکھا ݙیساں، سر ہوراں نے جیڑھا تعارف کرویسی۔ حالی فی الحال اندروں ڄلدے ہیں، اندروں لا تہاکوں ماحول شول چیک کرویندے۔ اے ساری انٹری تھیندی پئی سی پنڈال دے اندر۔ پنڈال دا کیا ہی خوبصورت تے پیارا جیہا لک ہے یار۔ ہک دفعہ میں تہاکوں ݙکھاواں، پہلے یار انٹرنس چیک کرو، واہ ماشاءاللہ ماشاءاللہ۔ بھئی تہاکوں پورا پنڈال ݙکھیساں، ہک ہک کرسی ݙکھیساں، ہک ہک بندے دا جیڑھا جتھاں کر ٻیٹھا ہوسی، سارا کجھ ݙکھیساں۔ فی الحال ساؤنڈ وغیرہ لڳے کہ کیا پتہ میری وائس آندی پئی ہے یا کائنا۔ اپݨی کرسی وغیرہ مل گھنوں نا، اس توں بعد ولا تہاکوں ملسوں، کیونکہ اے کم کرݨا پہلے لازمی ہوندے۔ اے سی سارے دوست احباب سارے اتھاں کر ٻہہ ڳئن، اپݨی کرسی مل گھندے ہیں، ول ملدے ہیں تہاکوں۔ اچھا، سر ہوری نا، اے آہدے ٻیٹھن ویٹر کوں، اے سارا جیڑھا جگ اتھاں کر سارے سامݨے رکھے نا، تھوڑا جیہا ترٹا ہویا ہے، تے سر ہوری کمنٹ کریندے ٻیٹھن کہ ساکوں ہݨ سٹرا وغیرہ آن ݙیو، جیڑھے نال اساں پاݨی وغیرہ پیسوں۔ کیویں پہنچ توں؟ یار، انہیں آکھیا اساں تہاکوں ہک ویٹر ݙیسوں جیڑھا تہاکوں پاݨی پا پا تے ݙیسی کھڑا، پلیسی کھڑا۔ ایں کنے بھئی، ٻیا کیا ہووے یار؟ سر، ساکوں بوتلاں ہوون ہݨ بس۔ حالی چاولاں دا تھاں رکھیا کائنی تے شاہد بھائی ہوریں، شاہد بھائی ہے نا سر ہوریں دا ناں؟ شاہد بھائی ہوریں ݙیکھو ماشاءاللہ ترے پلیٹاں پائے گھدن۔ بھائی جان، اے عدنان بھائی ہن، ساݙے دوست ہن، ماشاءاللہ۔ اے وی ہر شادی، قل خوانی، خیرات، ہر شے اٹینڈ کریندن۔ ٹھیک ہے۔ لیکن ہک ایہو ہے، کھا کے اٹھے ویندن۔ اچھا۔ کھا کے اٹھے ویندن، نہیں، نہیں۔ کائنی ݙیندے۔ اڄ میں انکوں جݙݨ ڈپٹی ہووے نا، شام والی نا ساݙے کول لازمی ہوندے۔ نہ، نہ، اڄ میں ویڈیو بݨیساں کہ ݙیہدے اے ݙو بندے کتنا کتنا پیسے جمع کرویندے، کتنا کتنا نیندر ݙیندن۔ ہاں، اے ݙو بندے اڄ انہیں تے فوکس کرنے اساں۔ زبردست پوائنٹ۔ ہاں، میں بھائی جان پہلے لکھویساں۔ شاہد بھائی، اسیں ٻیٹھے ہیں۔ خدا دی قسم ہے، جیلے چمچا تے نہ تیݙا کیمرہ آن تھی ونڄے وے۔ اوئے لڳا نہیں ݙے وے تاں۔ شاہد بھائی، میں کہ او تھوڑا ہتھ ہولا رکھیا، کیونکہ اساں نویں بندے ہیں نا، ٻال ہی ہیں، ولا ساکوں آئیڈیا کائنی نا۔ تیݙے جیہاں ݙو ٻال اتھے ہی آوݨے، خدا دی قسم، ہک چمچہ ساکوں نہ بھرݨ ݙیوے۔ اچھا۔ یار، میں اصل تے پہلی دفعہ آیا ٻیٹھا اے جی وݙی شادی تے، میرے کوں کیا پتہ کیویں پویندے، کیویں کھویندے۔ استاد ہوری ٻیٹھے نا۔ یار، پہلی ڳالھ ہے ولیمہ ہے۔ اچھا۔ شادی دا ہی ولیمہ ہوندے یار، کوئی قل خوانی دا ولیمہ تھوڑی ہوندے۔ اللہ نہ کرے۔ آؤ، آؤ، نال کھڑو۔ اے بندہ شادی تے آوے تے ول تصویراں، ویڈیو تے نیندر سلام نہ ݙیوے تاں اے تھی نہیں سڳدا۔ تاں ہݨ ٹائم آ چکے ایں ٹائم نیندر دا، اور چیک کرینے ہیں کہ جیڑھے سارے کپتان ہن، ماشاءاللہ شاہ جمال دا ناں روشن کیتی کھڑن، او ایں ٹائم کتنا کتنا جیب وچوں کڈھدے پن۔ اوئے خیال کروں میں۔ آؤ سر، جیب وچوں کڈھ گھنو، جیب وچوں کڈھ گھنو سر۔ میں تاں صرف ویڈیو بݨاوݨ والا ہم نا۔ نہیں، نہیں، اساں صرف شادی کھاوݨ والے ہاسے، اے ڳالھ سچی ہے، لیکن اساں صرف ولاگ بݨاوݨ آئے ویسے یا صرف ایز اے یوٹیوبر ہوں آئے ودے ہاسے، ہوں کم واسطے۔ شاید ہک۔ اوئے یار، آ ڳئے یار۔ تیکوں دعا ہے۔ کرکٹر لکھوائی آؤ یار۔ کرکٹر کوں لکھ چھوڑو انہاں۔ کرکٹر لکھ۔ سارے اتے لکھ چھوڑو۔ شاہد علی زادہ لکھ چھوڑا۔ تلے محمد اقبال۔ شاہ جمال۔ یا اے وی، اے سارے۔ گروپ تے گروپ۔ اے عدنان۔ والد عبدالرشید۔ کیونکہ میرے ابے دا ناں ہے نا۔ کیونکہ میرے ابے دا ناں ہے نا، والد عبدالرشید۔ نہ، نہ، 1000 روپے، 1000 روپے۔ الحمدللہ ناظرین، ولیمہ کھا کے شاہد بھائی ہوراں تاں کوئی کسر ہی کائنی چھوڑی، انہیں آکھیا یار اللہ دا ناں منو، بس کرو، اٹھی ونڄو یار۔ جی، جی بھائی جان، ݙسو، ݙسو۔ یار میں تاں تہاݙا صرف کیمرہ مین ہم، کیمرہ مین تے کئی سختی ہوندی ہے یار، او وی پیسے بھرݨ دی۔ اوئے، اے ایویں۔ او شودا 500 کڈھدا پیا ہئی۔ تساں جو 1000، 1000 ݙتے، او شودا 1000 کڈھیا سی۔ میں خود ݙیہدا کھڑا، او ویڈیو سین ہی آ ڳیا ول۔ ہاں۔ صحیح ہے، صحیح ہے۔ تے اڄ دے ولاگ دا اتھے اینڈ کرنے پئے ہیں۔ اینڈ تے ساݙی چھوٹی جہی ریکویسٹ ہے۔ اینڈ تے چھوٹی جہی ریکویسٹ ہے کہ چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ انشاءاللہ کل ملسوں ہک نویں ولاگ وچ، نویں ویڈیو وچ، پھر اجازت۔ اللہ حافظ۔